پیغمبر صلی اللہ علیہ وسلم وی وی کم سڑے چی دا اللہ خوخشی ان اللہ اذا احب عبدا وکی دے جیسے وی اللہ چی دے و بندسر محبت کئی دا گئی نخی دی یو نخ پا دی حدیث کی ذکر شوی دا عسلہو صحابہ کرام میران شوی رسول اللہ عسلہو سمات داشت عسل برمی کسی تو گبین تو دا سڑے اللہ دا گبین پشان خوب کی دے خلق اور سر محبت پیدا شی بیا وضاحت پا بالحدیث کی شوی دا ان اللہ اذا حب عبدا استعملہو سمت دے بخبل دین کی استعمال کی نو دے دین خزمت تی واخلی دا دیر اوچت مقام دے چا اللہ یو سڑے دا خبل دین دا پار استعمالی او دے دی دین خزمت کی دا ہر چا تنے ملاوی کی ذکر چا اللہ دا ہر چا سر کو محبت نکی اللہ خود بازو خلق سر محبت کی دا غی محبت یو نخدا دا او دا غی قوم یو نخدا دا چا اللہ پا دین کی لگیای دا غی دین خزمت کی استعمالی کی علم بزر دیر زیادو کم او دیر غٹا مکتبہ بم جوڑا کم او پا زرگاو کتابونا با بکیم کی دم خوچ اللہ ما استعمالینا پا دین کی او اللہ ما لتوفیق نرا کی دری دین دا خزمت کولون زبا پا دی علم و پا دی کتابونا پا دی بسکو یو سڑے دے علمی لگ دے خواگا لگ علم لگیا دے خلکو تے خی دا سڑے دا آگے او نخنشو چاگر دیر علم دے ہو اللہ والا توفیق دا خزمت نور کی دی اسلام زمان نصیحت تے دے مبارک ممبرنا طولو آگا مولیانو تا و قاریانو تا و علماءو تا چی کوشش دا اللہ دا دین دا خزمت کوئی رب العالمین بستاسو طول مسئلے آسانی وزمانگ دلی طالبانو خود جدا ذہنی من خوزان لسبقو نویلی نا کم کل چی پارغا کی نهاری و دبل نتبوزی کم جمعات کی بلگی کم زی کی با خود بیکی با کم زی کی با استاز کی گی بس دقی ذہن دی چی زبا استاز کی گم او زبا با جمعات کی امام یا او دی جمعات سر کوری کا نہیں ہوئی کور و سر ورکی گی نا ورکی او چی استاز شی بیا گوی تنخواہ سو ورکی او دقی سوچو نہیں و دے چی دقی سوچونے کی لارشی اگا علم ورسد پاتی شی خوچی او سڑے پا دی سوچ بائنی چی رزق و عدمہ صلی اللہ کرد اگا بیرا کئی زب دا دین خزمت کو کاغذ پا جماعت کی امامو چون او که امام نشون کاغذ استاز شون او که استاز نشون کاغذ ہر سوما خو زب دا دین خزمت کو مایو ملگر لی دلو پاکستان کی دلو اگا ٹکسی چلے سورلے اوڑی را اوڑی را لیری اوڑی را اوڑی لگا دیو خار نبل خار دیو گڑیر سپری ناغم سبقو نویلی نموزاو سر ناس امائی سنگ دین دا پار سکے کنوی شیخ سب مکم گنانگار خلائی کیو فو کوشش کو نمائی پا دیکی تس کوشش کی ویچی کلب ما سر سورلے کینی ناغ رزید رسی دو پوری زاغت بیان کو وغت نصیحت کو او مسئلی ہو تو بیان کم چی گو رہے دن سبا دا مسئلہ روانہ دا غلطہ دا سیدر گو رہا چی سوک دا اللہ دا دین دا پر لگے دے بہر طریقہ لگے دے او سرد اخپل دا ٹکسی اگا علم خوری لگیا دے یہ باز اللہ ذہن دے چی علم صرف پا کم جگہ خوری چی تب پا جماعت کی امام کی گئی یا پا جامعہ کی استاز کی